دوستان عزیز، سلام علیکم بردارو. این مثلا با شما دکتر بیروز همیشه تنسیت خانواده باشد. مدتی 10 روز پیش ما یک ویدیوی داشتیم اوید збор کردن همین دو درمان مثلا збор کرده بودیم. دوستان عزیز رحمت کلام کسانی که مقصد دستگیری کردین خدمت رسوندین ویدیو ما اونجا علاقه یکنی مزار просмотр گرفت ولی 91967 рубл 53 копейк нишон мия روشنی بده. دوستان عزیز ما امروز збора маҳкам мекунем. мисол баъзан бародарои пайдош нагӯ ба гардан гуфтам билетин ва шо мисол ака збор ҷамъ нашид ҳамин қадar ҷамъ шид ҳамин қадам шам худоро шукр мисол ина дар назди ман падараш мақсад нахидаш мисол дигар бародаро аз тарафи экран ништагӣ ҳастанд миннатдории худро баён мекунам падарашам миннатдории худшро баён мекунам ҳамин қадаршам худоро шукр аз як канали хурдакак мо бисёр илтимос кардем ки дӯстон азиз дастгирӣ кунем 400 000 خیلی کم است ولی مثال هر یک انسان رزق روزی خودش دارد. دوستان عزیز دعا کنید در حق همین دو در علاقه ما збора محکم میکنیم. وقتی که ویدیو را ما در کانال موندیم از برای خودم میمونیم از اینها ما یگان تین کار نمیکنیم و ما پول اینها در ما در کار نیستن. خطاب بینید اینو را بینید که انا این رنگی هم مثال یک لطه که مقصد یک لطه که میگیری میپرشیشه اون طرف تا مچپریونی دیگه چیز موندگی است بگیرین دستگیری کنید کمک کنید خیلی جوریه میخواهید مرمت خیلی جوریه نمبر تلفنش هسته مقصد کد که میخواهید دستگیری کردن مرمت زنگ بزنید خودتون بینید تو روان کردن شد در توجیهتون که رفت خودتون میبینید اما چی گفتن هستی رحمت کلام هم بچه ها خلقه یاردم کردن خداوند در یک شون ده بگرده 10 میلیون بگرده این دولت خدا چی گفتنی رحمت کلام هم یاردم کردن خدا سرشون درد نبینه خدا رحمت کلام به بچه را همون مثال میزه کردن هم میتونن کسانی که توجیستان راموش میکنیم کسانی که مثال در توجیستان مثال خیلی خواه هستید مثال دستون میرسه التماس کمک کنیم اگر لازم باید اگر خینگری رو پیش آید شلوگی با зборش میکنیم کوشش میکنیم کمکش میکنیم از همین збор یگان پول طلب کردم یا نه نه همه با روزگی برادران با روزگی ختم همه چسنی یگان جو فند فریبش نیست دوستان عزیز برای همین خیلی برادران التماس خدمت خود رو رسونید انشالله من باور دارم که این کانال من آدمای دستوینی هستن همه وقت ویدیو مرا دستگیر میکنن کمک میکنن رحمت کلام میندور هستم همه وقت من در خدمت شما هستم خدا نگهدار خداحافظ